ڇو پئي ماريو هن کي؟ ريس دلاور خان، هي مون کي ڦاسائڻ ٿا چاهين، هي مون کي مارڻ ٿا چاهين، هي ڪوڙا آهن. بابا ڏسو نه ڪيڏو ڪميڻو انسان آ، سئوٽ کي ماري الزام وري اسان جي مٿان ٿو هڻي. تون قاتل آهين صابر، تون منهنجي ڀاء جو قاتل آهين. جي مان تنهنجي ڀاء جو قاتل آهيان، پوء تون زنده ڇو آهين؟ توکي به مرڻو پوندو. فيصلا جيڪڏهن ڪاوڙ ۽ جذبات ۾ اچي ٿين ها نه ته توهان سڀ جا سڀ مئل هجو ها. هتي سڀني کان وڌيڪ نقصان به مون کي ٿيل آ ۽ توهان سڀني کان وڌيڪ طاقت ۾ به مان آهيان پر پوء به توهان سڀني جي زنده هجڻ جو دليل اهو آ ته مان هڪ امن پسند ۽ انصاف پسند ماڻهو آهيان. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.